مقامقة ترخان ويح لبولد حتام كل التشعن 4 عامة مرت دراسن تراخن أبرها تادسة مقامقة أيتتكلا نبتن دا أقدو قربو تسقع تطو زبلت شحان رعدت من يحصغا شحان شاح تبلنوهم شح أبين يهترقو أفا كيزارب حيكما كمزاتو تلوغيمو بمنكسا ملكت هابتهم كابزت حاوقو بخصادو حانيقوم زوصو وصحايه عيني بلا سني بلا انتفاسو كساوز وص غرفو بتر تصاويرو رغدان زيموصو نعقت مسلوم هاندبت برغج افرنوسو سلازوقعو اويات بنقيرو حدغو عقلنز تصنققو ويزورو نغستي تايلا بسقول عاي بيزا لي ولدو خوينم دي يزخل مغرفتي لي ولدو تما اذا قاتري ليتي غاسيلو خلصا شراف انجرا عبياتوس كدرقو واي نغست مويتا هند عرحس سبكم موت قيل ست سبيتي عابلي سيطاني كيتاتوني سوا يخونو لي خيبولوني ابمتل لا خاتو نصحاي زمنو كزرا ابنقد عن كوعلوون تهنددو مللسهم سمعو زاتو كيدانه اب مونغو اتيو غلاغلوم اتوم بدغز نبرو غوربابتوننا تدامصو تصقعو ايتتكلا نبرقصو ممرحو كيدان صقاي اغرو من تسعب اتوم زترفو ابزلو كم عمد تگتيروم ترفو نعقب قصوم تطويوم زهربرو ايتتكلا بدحريتوم سبزلو اي مسلومن انقفات وقعو زدنگص كيدانن تفكرغن نابونኦም تملسو مننتو يسحاتون احنا ديخا لو خشعس تريفنيخو سانيغن سانخا عين عويرو امو عارح شيطان كحسكا اراويت تحديرهم وادو لا بالحدور ما نخدو كلنا لا ويدينا اراويت لاو العزمو ليقاونتي عاد مرغيتا ديو سوميت صوعي ليس راحو مرغيت هادو الها سميعكا مرغيت همن اوه اتهم العزمو بمنتاي بمشادر لو اراويت تلخون سبا كلل سب ليتهم حسدات بدحر زي زرباك قصل ايدلين مسنوس موغوت قطمه دغاغيمو حاد حتونا بأمرؤ تملالسه اتهم حسادات اللي من يخونو كيدانه بحسابو تصقمه تغايدو ملس كساب زبرهلو
ቀጥን ሙልኦ ዝቋጸረት ዓርሒ ጠፊኣቶም ጓሃሩ ዝኸለሱ ኣይተተክለ መሻደረ ድጊሞም ምስተመለሱውን ኣይነፈሰሎምን ዝተቐረበ ድራር ተሓሲሞም ናብ ዓራት ደየቡ ህራስ ነዓ ወጊድ ዓይን ግጠም ጠንጠን ኩሉ ሓሳብ ግለስ መንዳንኡ መን ይስዕር ገጠሙ ደርጓዕ ዝብል ድምጽ እንትሰምዑ ወንኦም እናተደርገመ ኣጋው ድቕቲ መንፊ ተእዛኖም መሚ ዝሕለፎ ድምጺ ኣሰንበዶም ከዳግጉሩ እሶም ኣቕኒዖም እእዛኖም ኮርኮሩ ደቂቕ ኣይመልአን ዳግም ተርቢዑ ሓደጎ ኣከታቲሉ ዝነቆየ ዝብኢ ሃዲኡ ዝነበረ ፍርሖም ነቕነቆ ካብ ጥቃት ረኣሶም ተፈሊ ዘይፈልጥ ስሑል ጭማራ መሽሊጦም ብዳምዳም ማዕጾ ኸፊቶም መሰስ በሉ ኣመረባ ጠጠው ኢሎም ኣጸናጸኑ ወየል ዕዝምናየኸ መን ፈትሖ በሉ እትስፈርሕዎ ኣራዊት ድምፁ ተሃለመ ላምባዲን አብሪሆም ናብ ደንበ ቀረቡ ኩሎም ዒሞም ኣብ ሰላማው ህራስዮም ሰጋ መጋኢሎም ናብ ጥቃት ሓጹር ተጸግዑ ምናልባሽ ተዓርሒ ኣብ ዝነበረት ነይራ ናብ ገዛ ክትመጽእ ኣዛብእ ረኺቦም ዋከይ ይኾኑ ተጠራጠሩ ኣብ ክልዚ ሓሳብ ዕንክሊል እንትብሉ ሰለስተ ግዘ ኣከታቲሉ ነቆ እናርሓቐ ምስ ኸደ ግን መልስ ገበሩ ፈውሳ ኣራዊት መሻደረ ድጊሞም ዝሓደሩ ኣይተተክለ ኮኸው ጽባሕ እንትነግስ ዝወጹ ዛጊደይ ተመለሱን በጽልሞቱ ቤተ ክርስቲያን ተሳሊሞም ድልያ ምስ ኸዱ እዮም ምናልባሽ ተዓርሒ ምስ ከፍቲ ካልኦት ቁሸት ኣብ ማይ ምስታይ ተሓዊሳ ኸይዳ ከይትኸውን ስለዝጠርጠሩ ብሕሱም መግረፍቲ ነውሲ ሓሚሉ ዝሓደረ ፀሃየ ቃንዛ ተጻዊሩ አንጊሁ ተስአ ካብ ማይ ዳንሲ ማይ ቀዲሕን ዝመጻ ወይዘሮ ንግስቲ በበሪ ሃንደፍ እንትብላ ረአየን ብምብራቅ ብርጭቅ ዝበለት ፀሓይ ጭራአ ለጊሳ በስሒታ ቀውዒዝ ደርከኸ እዳው ዝበኸተ ነውሱ ከተሙቆ ባሃገ አስናኑ ገርጨምጨም ቀጸሉ ናብቲ ቀዲሙ ፀሓይ በርቅ ዝዓለበሉ ኸይዱ ልግዕሽ ሻያ ሓንጎፋይ ክብሎ ደለ ጸጋ ወርቃዊት ተፈጥሮ ቢሂጉ ከይረኸባ ወይዘሮ ንግስቲ ማሕለኻን መሕለብን ሒዘን መጽኦ ኣይተተክለ ዘየለው ምዃኖም ዘረጋገጸ ፀሐየ ዕድመ ልክዑ ተኣሲሩ ሓራዝ ወፀ መሰሎ ናጽነቱ ኣውጆ ዓርሱ ዝኸኣለ ኾይኑ ተሰምዑ ንፋሰ ዲና ፍስሓ ፈጢርሉ ተሰራሰረ ክልተ ወሰን ትሩባ ዘብቆሎ ልምዓት መስኖ አጀብ መሬት ሽሻይ ጽይሩ አቢሉ እዩ ሕነት ዝንተ ዓለም ንበለል ዝፈሰሰ ግራት ዘለዎ ሓረስታይ እቲ ከባቢ ብፈለገ ግሊሱን ብሞተር መጢጡን ዘየልምዐ የለን ሃፍተ ገነት ሕምልቲ ካሮት ኮመደረ ሽጉርቲ ሙዝ ዘይትሁን አራንሺ ፓፓየ ጌሾ ጉዕ ሸዊት ሚሸላ ባሕሪ
ጽጋብ ዕዳጋ ብቅርበት ዝርከባ ከተማታት ካብ ዝኸውን ሳልሳይ ዓመቱ ሒዙሎ ስሕት ኢለን ንወፍሪ ስራሕ መንግስቲ ዝመጻ መኻይን ሎሚ በአይሱዙን ሚኒባስን ዝዓይነተን ተሽከርከርቲ ተተኪአን ኣብ ወሰን ሩባ ማይ ሓራምዝ ሓዱሽ ዕዳጋ ትኽልተ ዓምቢሩ ብዘበናዊ እታወታት ተሓጊዞም ካብ ዘፍርዩ ነበርቲ ትቑሸት ኣብ መርኣይ ሓረስቶት ተሰሪዖም ንሽልማት ዝበቕዑ መሊኦም እዮም ተጓሕጒሑ ዝነበረ ክፋል ሩባ بوفر سرحت عقبة حامدن ماين الناخترو سعر حرماز لوسينيان ساسبانيان الناتخلو كحوي غيرمو بمخنيات كابز تفلالي خبابتات اغايش الناموصو تمكروز وسدلو ما اخلم عاتور كوتات كوينلو قشت عد قلم ايتتكلا بوعلات زسرحو معال سلسته صمدي غرات مسنو نشويت بصحو زبل مشلا بحر حنغيرو احملت تخول خيلو ايو ولا تسريحو شحنن صحين محلاو كابز جمرو رابعاي معالتوم حيزوم وانچف بصغاماي ماغرا زلله بيلا عواف سقنچفو ጫሓም ቆቆ ሚሸላ ባህር በቆጽሉና ሸፈነት ኮለለት ከፍቲና መግሃጫ አፋኒውስ ተመለሰ ፀሐየ በወገኑ ማዕጺዱ ሰሊሑ አብደረት ትግራት ለፊዕ ዝሓዘ ሰዕረ ዓጺዱ ንሳሕም ራኹት ከብጽሕ ተቀላጠፈ ورشحاننا ጨናጨነ ዝቀነ አሰክሕት ዓመ ኣብት ተወፍረሉ ከባቢና ተኻለለ ቀኒዩ ዝሐሰቦ አይሰመረሉን ጻምእ ፍቅሪ ሃረርቱ ኡቢ ይስዎ ሽቅልቅል በለ ድሌቱ ረኺቡ ጻምኡ ዘርዌሎ አጋጣሞ አላንጻት ከምዘይህሉ ይገምት እምበር ተስፋ ቆሪጹ ካብ ምህዳን ዓዲው ዓለን مرأي بعلو نزفكره تسفاندو وزام ገጹ حميلو زرأيو تاي ጉድማ ጸሊምኻ انت بلوو بحنكت رؤس حاخيخو يعوزوز بحيم جن يلن قالاي خودو فقر شحان سفيرو انت حمسلو نص امد قبيصو رغبت سانا صحاي سرك سنفللوش ጭባም ዘበሎ አሰከህ ፍልሖዝ ወዶ ኦም ኮይኑ ተሰምዖ محاورون تسدرو አብራኹ ሸብረኽ ኢሎም ይጠልምዎ ልቡ ሰለሊሉ ንሰከንዳት ይህለም አዕንቶ ግምጃ ባህሪ አሕለው ሊዮም يسونونو أعزانو مسمع ጸሊኦም ይዱንቁሩ ዘንግብሩር ዓድቅ አለም ሞጊቱ ክረትዓ ተሸምጊሉ ከከሐሳ ተማሕጺኑ ከቀለሳይ ከአለን ሓንሳብ አፍቂሩን ሓቢኡን ምስውሓጣ አብቃላይ ኻብሪ ሓቢእ ሒዘያየ እናበለ አሻባይ ወፂአን ኣብ ካሊእ ትኸይድ ከም ዘላ ሕልም እዩ عجوجو ببيشوتي خاكم زملتاتون اي تفلطون جن حزون ابعت خبدو عريدات هو خلا شحان تكلا زخبركم تخاتلتي ترخانو وحل بولد مصحف مغامغن لومي ابز اخيلنا قصال سنبت مبل 18 كفال حزنا لهم كنقربينا كسابو دحان قنيو
መጋምገ ትረኻ ነዊሕ ልበወለድ ሕታም 2004 ዓመተ ምህረት ደራስን ተራኽን አብርሃ ታደሰ መጋምገም